بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇئەلەيكۇم. ئەزىز ۋە مۇھتەرەم شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم. شەرقىي تۈركىستاننىڭ ئۈمىد قىلىنغان كەلگۈسىدىكى ئىستىخبارات تەشكىلاتىغا خېمىتۇرچى بولىدىغان ئىستىخبارات كۇرسىنىڭ كۇرسانتلىرى، ھەممەڭلارغا ئاللانىڭ سالاملىرى بولسۇن. بىر توپ ياشلىرىمىزنىڭ ئىستىخبارات كۇرسى بولۇپ ئۇيۇشقانلىقى ۋە مېنىڭ بۇ بىلىپ بىلمەي ئىختىيارىمچە تورغا يوللاپ قويىدىغان ۋىدېئولىرىمنى دەرسلىك سۈپىتىدە كۆرۈۋاتقانلىقى مېنى خۇرسەن قىلدىيۇ، بىر تەرەپتىن بىر قورقۇنچمۇ بەخش ئەتتى. بۇ مەسئۇلىيەت تۇيغۇسىدىن بولغان بىر قورقۇنچ. مەن سىلىنى بولا بولماس گەپلەر بىلەن ئەخمەق ئەتكەندەك بولۇپ قالارمەنمۇ دەيدىغان بىر ئەندىشە. قانداقلا بولمىسۇن، بۇنداق بىر كۇرسنىڭ بولغىنى ياخشى بوپتۇ. كەلگۈسىدە مەندىن ياخشىراق بىرەرسى چىقىپ قالا ۋە ياكى ئۆزۈڭلار ئىزدىنىش بىلەن تېخىمۇ ياخشى يول تېپىپ كېتەرسىلەر. ھەر ھالدا تاپشۇرۇقلىرىڭلارنىڭ ئەڭ دەسلەپكى نۇسخىسىنى كۆردۈم ۋە كۆڭلۈم پەۋەس تولدى. ئۇ قەدەر خۇرسەن بولدۇم. قانائەتلەندىم. چۈنكى دىققەت قىلىشقا تېگىشلىك نۇقتىلارنىڭ ھېچبىرسى چۈشۈپ قالماپتۇ. بۇنىڭدىن قارىغاندا، سىلەردە ئۈمىد بار، ئىنشائاللا. بۈگۈن يەنە بىر مەۋزۇ سۆزلەيمىز. بەك تەييارلىقىم يوق. راستىنى دېسەم، باشقا ئالدىراش ئىشلىرىم بولاپ قالدى. بۇ يالغان خەۋەر تارقىتىش ئوپېراتسىيىلىرى ماۋزۇ. بۇ ماۋزۇغا كىرىشتىن بۇرۇن بىر نەرسىنى سورىغۇم كەلدى ئاڭلىغۇچىلاردىن ۋە كۇرسانتلاردىن. مەن شەخسەن تۇنجى جاسۇسلۇققا ئائىت كىتابنى ئوقۇغان ۋاقتىمدا ناتونۇش بىر دۇنياغا كەپ قالغاندەك بىر تەسىرات بولغان مەندە. گويا نەچچە ۋاقىتتىن بېرى ياشىغان دۇنياسىم سۈنئىي بىر دۇنيادى. ۋە ئۇنىڭ ئارقا يۈزىنى كۆرگەندەك بولۇپ، ناھايىتى غەلەت بىر تەسىراتتا بولغانتىم. ھەيران قالغانتىم، راستىنى دېسەم. بۇ ھەيرانلىقىم ھەتتا ئۆزۈمنى قورقۇتقانتى. بۇ دۇنيا بۇنداق ئىكەن ئەمەسمۇ؟ بۇ دۆلەت، ھاكىمىيەت، ساقچى، ئارمىيە، دۆلەتلەر مۇناسىۋىتى، بۇ ئىشلارنىڭ ئارقىدىكى سىرلىرى ئىستىخبارات بىلەن ئېچىلىدىكەن ئەمەسمۇ؟ ۋە مەن بۇنى كۆرگەن ۋاقتىمدا ھەقىقەتەندىمۇ نەچچە ۋاقىتتىن بېرى ياشاۋاتقىنىمغا تامامەن ئوخشىمايدىغان بىر دۇنياغا كەپ قالغاندەك، ئۇنىڭغا ئۆزۈمنى ماسلاشتۇرالماي، مەڭدەپ قالغاندەك بىر ۋەزىيەتكە چۈشكەنتىم. بىلمەيمەن، سىلەر بۇ ۋىدېئولارنى كۆرگەندە ياكى ئىستىخباراتقا ئائىت كىتابلارنى ئوقۇغان چېغىڭلاردا تۇنجى قېتىملىق تەسىراتىڭلار قانداق بولدىنى بىلمەيمەن. مۇشۇ تەسىراتىڭلارنىمۇ مېنىڭچە يېزىپ باقساڭلار. بۇنىڭ سەۋەبى سىلىنىڭ زادى، سىلەرنى زادى نېمە ھەيران قالدۇردى بۇنىڭ ئىچىدىكى؟ بۇ بەك مۇھىم. چۈنكى بىر ئىستىخباراتچى ئۈچۈن بايقاش ناھايىتى مۇھىم. خۇددى سامانلىققا تاشلىۋېتىلگەن يىڭنىنى دەرھال بايقىغاندەك. ئىستىخباراتچى ئۇ قالايمىقان ئۇچۇرلارنىڭ ئارىسىدىن ياكى ھەممىمىز ياشاۋاتقان رېئال دۇنيانىڭ ئىچىدىن ئۆزىگە كېرەكلىك بولغان ئۇچۇرنى دەرھال بايقىيالايدىغان ئالاھىدىلىككە ئىگە. بۇنى يېتىلدۈرىدۇ ئىستىخباراتچى. ئوقۇغان نەرسىنىڭ ئىچىدىنمۇ، مەيلى گېزىت ئوقۇسۇن، كىتاب ئوقۇسۇن، ياكى سۆز ئاڭلىسۇن، نۇتۇق ئاڭلىسۇن، نېمە ئاڭلىسۇن، ئۇنىڭ ئىچىدىن دىققەتكە سازاۋەر نۇقتىنى دەرھال بايقايدىغان قابىلىيەت بولىدۇ ئىستىخباراتچىلاردا، تۇغما ئىستىخباراتچىلاردا. نېمىنىڭ قىممىتى بار ئۇچۇر، نېمىنىڭ قىممىتى يوق. بۇنى دەرھال ئاڭقىرالايدۇ. چۈنكى ئىستىخبارات ئۈچۈن كېرەكلىك بولىدىغان ئۇچۇر بىر مېغىزغا ئوخشايدۇ دېسەك، بادام مېغىزى دەيلى. ئۇنىڭ تېشىدا شوپۇكى بار، يېگىلى بولمايدىغان. ئۇنىڭدىن كېيىن ئۇچكىسى بار. مۇشۇنداق نەرسىلەرنىڭ ئارىسىدا بولىدۇ بۇ ئۇچۇر. ئۇنىڭ ئىچىدىن ئۇنى دەرھال ئايرىيالماق لازىم. خوش، مەۋزۇغا كېلەيلى. يەنە ئۇزىراپ كەتمىسۇن، قىسقىراق قىلىشقا تىرىشاي دېگەنسېرى ئۇزىراپ كېتىپ بارىدۇ. يالغان خەۋەر ئىشلەپچىقىرىش ۋە تارقىتىش ئىستىخباراتنىڭ ئەڭ قىممەتلىك قوراللىرىدىن بىرى بولۇپ، دۈشمەن ئىستىخباراتىنىڭ بېشىنى ئېلىشتۇرۇش، توغرا قارار بېرىشىنى قىيىنلاشتۇرۇش، دۈشمەن تەرەپتە ئەنسىزلىك يارىتىش قاتارلىق مۇھىم رولى بولغان بىر مېخانىزمدۇر. ئىستىخباراتنىڭ يالغان خەۋەرلىرى دۈشمەنگە قارشى بىر تۈرلۈك جامائەت پىكرى ھاسىل قىلىش ئۈچۈن يالغان خەۋەرلەرنى گويا ئىستەككە قارشى ھالدا چىقىپ كەتكەندەك، ھېلىقى قەستەن تارقىتىۋاتقانلىقىڭىزنى بىلىندۈرمەسلىكىڭىز كېرەك. گويا ئۇنى يوشۇرۇۋاتقان بىر نەرسە-دە ئۇ. ئەمما ئۇ بىزنىڭ ئارزۇمىزغا خىلاپ ھالدا بىر يەر تاشقىرىغا سىزىپ كەتكەندەك كۆرۈنۈش بىلەن مەلۇم ساختا ھۆججەتلەرنى مەتبۇئاتلارغا سىزدۇرۇش ئارقىلىق ياكى پۇلغا سېتىۋېلىنغان مۇخبىرلار ئارقىلىق ئوتتۇرىغا چىقىرىش مۇمكىن. گويا بۇ خەۋەرنى شۇ مۇخبىر تاسادىپىي ياكى بەك كۆپ جاپا ۋە تىرىشچانلىقى بىلەن بەك تەستە قولغا كەلتۈرگەن تەرزدە ئاشكارىلىشى كېرەك. چۈنكى ئۇنداق قىلمىسا، ئىستىخباراتنىڭ ئويۇنى ئىكەنلىكى بىلىنىپ قالسا، يالغان خەۋەرنىڭ رولى بولمايدۇ. ئۇرۇش زامانلىرىدا ئالدىنقى سەپتىكى ئەسكەرلەرنىڭ ۋە ئارقا سەپتىكى خەلقنىڭ كەيپىياتىنى ئۈستۈن تۇتۇش ئۈچۈن ئۆزىمىز تەرەپنىڭكىنى خوش خەۋەرلەر يەنىمۇ بىر ئاز كۆپتۈرۈلۈپ ئاڭلىتىلىدۇ. شۇم خەۋەرلەر يوشۇرۇلىدۇ ياكى كىچىكلىتىلىدۇ. يەنە بىر تەرەپتىن، قارشى تەرەپنىڭ روھىنى چۈشۈرۈش ئۈچۈن يالغان خەۋەرلەر ئىشلەپچىقىرىلىپ تارقىتىلىدۇ. مەسىلەن، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى دەۋرىدە سوۋېت قىزىل ئارمىيىسى جەڭچىلىرىنىڭ ئائىلىسىگە يازغان خەتلىرى ئوچۇق ھالەتتە بولۇپ، كونۋېرتقا سېلىپ چاپلانمايتتى ئۇ خەتلەر. ئوچۇق ھالەتتە بولۇپ، بۇ خەتلەرنىڭ ھەممىسى دېگۈدەك تەكشۈرۈشتىن ئۆتەتتى. بۇنىڭدىن مەقسەت، ئەسكەرلەرنىڭ ئالدىنقى سەپتىكى بەربات، مەغلۇبىيەتلىك ۋەزىيەت ھەققىدە ئائىلىسىگە راست گەپنى قىپ تاشلىغان بولسا، سوۋېت تەشۋىقات ماشىنىلىرى تارقىتىۋاتقان گۈزەللەشتۈرۈلگەن خەۋەرلەرنىڭ يالغانغا چىقماسلىقى ئۈچۈن ئىدى. بۇ بىر تەرىپى. چۈنكى سوۋېت قىزىل ئارمىيىسى خۇددى شامالنىڭ ئالدىدا ھېلىقى غازاڭ ئۇچقانغا ئوخشاش چېكىنگەن. بۇ مەغلۇبىيەتلىك ھال 41-يىلىدىن 43-يىلىنىڭ باشلىرىغىچە داۋام قىلدى. ستالىنگراد ئوپېراتسىيىسىنىڭ غەلىبىسى بىلەن ئاندىن غەلىبە تەرەپكە ئۆرۈلدى. ئەمدى بۇ ئائىلىگە يېزىلغان خەتلەرنىڭ تەكشۈرۈلۈشىنىڭ يەنە بىر سەۋەبى ئىستىخبارات، ئۇچۇر. يەنى ئەسكەرلەرنىڭ ئىچىدە دۈشمەنگە سېتىلغان قۇلاقلارنىڭ بولۇش ئېھتىماللىقى. بۇنى يوق دېيەلمەيمىز. گەرچە ئۇنىڭ كىملىكىنى بىلمىسەكمۇ، بۇنداقنى يوق دېيەلمەيمىز. بۇ پۈتۈن ھاياتىمىزدا ھەر قاچان ئارىمىزدا بىر قۇلاقنىڭ بارلىقىنى پەرەز قىلىپ تۇرۇشىمىز كېرەك بولىدۇ. ئانداق ئىكەن، ئەگەر ئەسكەرلەرنىڭ ئىچىدە بىر قۇلاق بولغان تەقدىردە، ئائىلىسىگە يازغان خەتمىش كەبى ئالدىنقى سەپنىڭ كۈچ ئورۇنلاشتۇرۇلۇش ئەھۋالىنى ياكى ئاددىي بىر خەرىتىنى ئەۋەتسە، ئۇ ئائىلىسى ھېسابلانغان ئۇ تەرەپتىكى تاپشۇرۇۋالغۇچى ئەسلىدە بىر ئايغاقچى بولسا، دۈشمەن ئايغاقچىسى. ئۇ تېلېگرامما ئارقىلىق دۈشمەن تەرەپكە يەتكۈزىدىغان بولسا، ئۇنى قانداق قىلغۇلۇق؟ ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئىككى سەۋەب بىلەن بۇ خەتلەر ئوچۇق بولاتتى، ھەممىسى مەخسۇس خادىملار تەرىپىدىن ھەممىسى ئوقۇلۇپ، تەكشۈرۈشتىن ئۆتكەندىن كېيىن ئاندىن ئائىلىسىگە يەتكۈزۈلەتتى. شۇنداقلا جاسۇسلۇققا قارشى ھوشيارلىق. بىرى يالغان خەۋەر، تەشۋىقاتلارنى يالغانغا چىقىرىپ قالماسلىق ئۈچۈن، يەنە بىرسى ئانتى جاسۇسلۇق نۇقتىسىدىن. يالغان خەۋەر تارقىتىش ياكى يالغان ئىستىخبارات يەتكۈزۈشنىڭ ئەڭ ياخشى يولى، بىلىنىپ قالغان دۈشمەن جاسۇسلىرىنى تۇتمايسىز. بۇنى بىلىپ بولدىڭىز، ئەمما تۇتمايسىز. كۆزىتىش ئاستىدا تۇتۇش ئارقىلىق، ئەمما ئۇ كۆزىڭىزدىن قاچۇرمايسىز. ئۇنىڭ نەدە تۇرۇۋاتىدۇ، نەدە مېڭىۋاتىدۇ، نەدە ئولتۇرۇۋاتىدۇ، كىم بىلەن ئۇچرىشىۋاتىدۇ، ھەممە نەرسە كۆزىتىشىڭىزنىڭ ئاستىدا بولىدۇ. لېكىن تۇتمايسىز ۋە ئۇنىڭ بىلىنىپ قالغانلىقىنىمۇ ئۆزىگە چاندۇرمايسىز. مانا شۇنداق جاسۇسلار ئارقىلىق بەزى ساختا مەلۇماتلارنى ئۇنىڭ بايقىشىغا توغرىلاپ قويىسىز. ئۇ ئۆزەم بايقىدىم دەپ ئويلاپ، ئۇنى، «ئەجەب قولغا چۈشۈردۈم يا» دەپ ئالىدىغانغا. ئۇ تېپىۋالىدىغان تۈردە ئۇچقاشتۇرىدۇ. بۇ ھالدا دۈشمەن جاسۇسى بۇ ئۇچۇرنى ھەرگىزمۇ ساختا دەپ ئويلىمايدۇ. ئۆزى قولغا كەلتۈرگەنلىكىنى زەن ئېتىپ، ئۆزى تەرەپكە يوللاپ بېرىدۇ. بۇنىڭ بىلەن دۈشمەننى خاتا قارار ئېلىشقا يېتەكلەش مۇمكىن. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى جەريانىدا بۇ ئۇسۇل ئەڭ كۆپ قوللىنىلدى. مېنسېمىت ئوپېراتسىيىسى بۇنىڭ بىر ئۆرنىكى. مېنسېمىت ئوپېراتسىيىسى ھەققىدە يۇتۇبتا بىر كىنو بار. ئىنگلىزچە بىلىدىغانلىرىڭلار كۆرۈپ باقساڭلار بولىدۇ بۇ كىنونى. مەن بۇرۇنمۇ بىرىنچى توم شەرقىي تۈركىستان ئازادلىق يولىدا ئىزدىنىشنىڭ بىرىنچى كىتابىدا بىر ماقالىدە تىلغا ئالدىم بۇ ئىشنى. ئۇنىڭدا بەك تەپسىلىي دېگەنتىم. بىر باشقا بىر ۋىدېئودىمۇ دېگەندەك يادىمدا. بۇ مېنسېمىت ئوپېراتسىيىسى نېمە دېسەڭلار، ئىتتىپاقداش ئارمىيەنىڭ شىمالىي ئافرىقىدىن ياۋروپاغا ئىلگىرىلىشىدىكى تۇنجى قەدەم. يەنى ئىتالىيەدە قۇرۇقلۇققا چىقىش ھەرىكىتى. نېمىسلارنى خاتا زەنگە كەلتۈرۈش ئارقىلىق ئەسلى قۇرۇقلۇققا چىقىش ئورنىنى يوشۇرۇش ھىيلىسى ئىدى بۇ مىنسمىت. ئەسلى پىلان ساردىنىيە ئارىلى ئارقىلىق ئىتالىيە قۇرۇقلۇقىغا ھۇجۇم قىلىش بولسىمۇ، گېرمانلارنى سىتسىلىيە ئارىلى ئارقىلىق گرېتسىيەگە ھۇجۇم قىلىدىغانلىقىغا ئىشەندۈرگەن. بۇنىڭ بىلەن گېرمانلار ئاساسىي كۈچلىرىنى ئۇ ياققا سەپەرۋەر قىلىپ خاتالاشقان ۋە بۇ ئوپېراتسىيە ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بولغان. ئۇچۇر، بۇ يالغان ئۇچۇر بىر جەسەت ئارقىلىق يەتكۈزۈلگەن. بۇ ئەسلى ئۆپكىسىگە سۇ يىغىلىپ قېلىش كېسىلى بىلەن ئۆلگەن بىر جەسەت. جەسەتنى ئائىلىسىدىن سورىۋالغان. مۇشۇنداق مۇھىم بىر ئىشقا ئىشلىتىمىز، كېيىن يەنە قايتۇرۇپ بېرىمىز دەپ. ئائىلىسىنىڭ رازىلىقى بىلەن ئۆپكىسىگە سۇ يىغىلىپ قالغان بۇ جەسەتكەنى ئەسكەر قىلىپ ياساپ، ھەربىي كىيىم كىيدۈرۈپ، ئۇنىڭ يېنىدىكى سۇ ئۆتكۈزمەيدىغان بىر سومكىغا سېلىنغان ھۆججەتلەر ئارقىلىق يەتكۈزۈلگەن بۇ يالغان خەۋەر. بۇ ھۆججەت سومكىسىغا سېلىنغان قەغەزلەر شۇنچىلىك ئىنچىكە پىلانلانغانكى، ھەقىقەتەنمۇ نېمىس ئىستىخباراتچىلىرى بۇنىڭدىن يوچۇق تاپالمىغان. يەنى بۇنىڭدا لوندوننىڭ كوچا ئاپتوبۇس بېلەتلىرى بار. تىياتىر بېلىتى بار. بىر قېتىملىق ۋەزىپىنى ئۆتەپ بولاپ قايتىپ كېلىپ، ئۇ مۇھەببىتى بىلەن گويا تىياتىر كۆرمەكچى. تويلۇق ئۈزۈك سېتىۋالغاندىكى بىر پارچە تالون ۋە ئۆلگۈچىنىڭ لايىقى سۈپىتىدە خىيال قىلىنغان بىر قىزنىڭ ئۆلگۈچىگە يازغان مۇھەببەت خېتى ۋە شۇ قاتاردا ئۇرۇش پىلانىغا ئالاقىدار كىچىككىنە يىپ ئۇچى. ئەنگلىيە قۇرۇقلۇق ئارمىيىسىنىڭ مۇئاۋىن شتاب باشلىقى گېنېرال ئاچبارتنىڭ ئىتتىپاقداش ئارمىيەنىڭ مۇئاۋىن باش قوماندانى ئالېكساندىرغا يازغان خېتى بار. بۇ خەتتە ئىتتىپاقداش ئارمىيەنىڭ سىتسىلىيە ئارىلى بىلەن گرېتسىيەگە ھۇجۇم قىلىدىغانلىقى ئاشكارىلانغان. بۇ ئوپېراتسىيەنى ھازىرلاشتىكى ئىنچىكە نۇقتىلار شۇلار. سۆيگۈ خېتىنى ئۆلگۈچىنىڭ خىيالدىكى ھېلىقى مۇھەببىتى يازغان سۆيگۈ خېتىنى ئايال چاشىتلار يازغان. يەنى ئۇنى كۆرەپ تۇرمىغاندىكىن بىر ئەر كىشى يازسىمۇ بولىدۇ دەپ سەل قارالمىغان. ئايال جاسۇسلار تەرىپىدىن يېزىلغان. ئەگەر بۇنى ئەر كىشى يازسا قانداق بولاتتى؟ شۇ ئايالنىڭ سىياقىدا. بۇ تومتاقلىق قىلىنغان بولسا، بىلىنىپ قېلىشى مۇمكىن. چۈنكى بۇ پايلاقچىلىقتىكى، يەنى رازۋېدكىدىكى پۇچۇركىشۇناسلىق دەيدىغان بىر بىلىم تۈرى بار بۇنىڭدا. پۇچۇركىشۇناسلىق، يەنى قوليازمىشۇناسلىق. پۇچۇركىشۇناسلار ئاياللارنىڭ قوليازمىسىغا خاتاسىز ھۆكۈم قىلالايدۇ. ئۇستىلىرى. بىر قوليازمىنىڭ ئەر كىشىنىڭ خېتى يا ئايال كىشىنىڭ خېتى ئىكەنلىكىگە خاتاسىز ھۆكۈم قىلالايدۇ. شۇڭا بۇنىڭغا سەل قارالمىغان. ئىككىنچىسى، خەت توشۇۋاتقان جەسەت گېرمانىيە ئىشغالىيىتى ئاستىدىكى ئىتالىيە قىرغاقلىرىغا يېقىن ئەكېلىپ تاشلانمىغان. ئۇنداق قىلسا، قەستەن بىزنى كۆرسۇن دەپ ئەكەپ قويغانمىدۇ دېگەن گۇمان تۇغۇلىدۇ. چۈنكى ئىستىخباراتنىڭ دەسمايىسى نېمە ئىدى؟ گۇمان. ئىتالىيە قىرغاقلىرىغا تاشلانمىغان، بەلكى ئۇرۇشقا قاتناشمىغان دۆلەت ئىسپانىيە قىرغاقلىرىغا چىقىرىپ قويۇلغان. سۇ ئاستى پاراخوتى بىلەن يېقىن يەرگىچە ئەكېلىپ، ئاندىن كېچىدە ئۇنى ئەشەگە تاشلىۋەتكەن. گويا ئۇ بىر قېيىق ھادىسىسىدە قېيىق چۆكەپ كېتىش سەۋەبىدىن سۇغا چۆكەپ تۇنجۇقۇپ ئۆلگەن بىر ئادەم، شۇ سەۋەبتىن ئۆپكىسىگە سۇ يىغىلىپ قالغان ئۇنىڭ ۋە دېڭىز دولقۇنلىرى ئۇنى ئەشەگە ئەكېلىپ قىرغاققا چىقىرىپ قويغان بىر كۆرۈنۈش. ئىسپانىيە قىرغاقلىرىغا. ئۈچىنچى مۇھىم نۇقتا، جەسەت ئەسلىدە ئۆپكىسىگە سۇ يىغىلىپ قېلىش كېسىلى بىلەن ئۆلگەن كىشى بولۇپ، ئۆپكىسىگە سۇ يىغىلىپ قېلىش دەل دېڭىزدا ھادىسىگە ئۇچراپ تۇنجۇقۇپ ئۆلگۈچى ئىكەنلىكىگە دەلىل بولالايتتى. بۇنىڭدىن باشقا، ئىسپانىيەدىكى ئەنگلىيە ئەلچىخانىسى ئىسپانىيە دائىرىلىرىنىڭ بىر ئەنگلىيە ئەسكىرىنىڭ جەسىتىنى تېپىۋالغانلىق خەۋىرىنى ئاڭلاپلا، جىددىي تۈردە جەسەتنى داۋا قىلغان. بۇمىز بىلىدۇ ئۇنى. ئۇ جەسەتنىڭ نېمە ئۈچۈن ئۇ يەرگە تاشلانغانلىقىنى بىلىدۇ. لېكىن جەسەتنى بىزگە قايتۇرۇپ بەر دەپ داۋا قىلىۋاتقان گەپ. شۇنداقلا ئۇنىڭ يېنىدىكى ھۆججەتلەرنىڭمۇ تولۇق قايتۇرۇلۇشىنى تەلەپ قىلىپ ۋە ئۇ يېنىدىكى نەرسىلەرنى كۆرسەڭ قەتئىي بولمايدۇ، بىز نارازىلىق بىلدۈرىمىز دەپ ناھايىتى قاتتىق تەلەپ قىلىپ سۈرۈشتە قىلغان. ئىسپانىيەلىكلەردىن بىرى ھۆججەتلەرنىڭ بىر نۇسخا كوپىيىسىنى گېرمانلارغا بەرگەندىن كېيىن، ئاندىن جەسەتنى ئەنگلىيە ئەلچىخانىسىغا تاپشۇرۇپ بەرگەن. مۇتەخەسسىسلەر ھۆججەتنى تەكشۈرۈپ، ئېچىلغانلىقىنى ۋە كوپىيە قىلىنغانلىقىنى بايقاپ، بۇ ھىيلىنىڭ تۇتقانلىقىغا جەزم قىلغان. ۋە گېرمانىيە ئارمىيىسى ئىچىدىكى ھەرىكەتلەر كۆزىتىلىپ، ھەقىقەتەنمۇ يېڭى ئورۇنلاشتۇرۇشلار ئېلىپ بېرىلغانلىقى، ئاساسىي كۈچنى سىتسىلىيە ۋە گرېتسىيەگە ئورۇنلاشتۇرغانلىقىنى بايقىغاندىن كېيىن، ئاندىن مىنسمىت ئوپېراتسىيىسى باشلانغان. مەن بۇ مىنسمىتنىڭ كىنونىڭ ئۇلىنىشىنى ئىنكاسقا قويۇپ قوياي، كۆرۈپ بېقىڭلار. تۈركىيە كۆپ قىسىملىق تېلېۋىزىيە فىلىمى فىلىنتادا ساختا خەۋەر تەمىنلەشنىڭ بىر ئۆرنىكى بار. ئېزوتېرىك تەشكىلاتتىكىلەرنىڭ كونتروللۇقىدىكى بىر مەكتەپ ئىشخانىسىدىن ئۇچۇر ئوغرىلاشقا كىرىلىدىغانلىقى ئالدىن مۆلچەرلەنگەن بولغاچقا، ئىشخانىغا ساختا ئۇچۇر قويۇپ قويۇلىدۇ. ئوغرىلىققا كىرگۈچى ئەنە شۇنى ئېلىپ چىقىپ كېتىدۇ. ۋە ناھايىتى چوڭ بىر ئىشنى ۋۇجۇدقا چىقارغاندەك مەمنۇن بولىدۇ. يالغان خەۋەر تارىخىدىكى ئەڭ چوڭ ۋە ئەڭ مۇۋەپپەقىيەتلىك يالغانلاردىن بىرى ئامېرىكىنىڭ يۇلتۇزلار ئارا ئۇرۇش پىلانىدۇر. بىز بۇنى مەملىكەتتىكى چېغىمىزدا ئاڭلايتتۇق. بۇ ھەقتە ئىشلەنگەن ھوللىۋۇدنىڭ فىلىملىرى بار. يۇلتۇزلار ئارا ئۇرۇش. يۇلتۇز ئۇرۇشى پولىرى سوۋېت ئىتتىپاقىنى تۈگەتكەن ئامىل ئىكەنلىكى دېيىلمەكتە. سوۋېت ئىتتىپاقىنىڭ چۆكۈشىنى تەمىن ئەتكەن بىر يالغان. پۈتكۈل سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرى ئىككى سەپ، كوممۇنىزم ۋە كاپىتالىزم سېپىنىڭ ئۇرۇش تەييارلىقى مۇسابىقىسى ئەۋج ئالغان يىللار بولۇپ، ناتو دۆلەتلىرى بىلەن ۋارشاۋا شەرتنامىسى دۆلەتلىرى ئارىسىدا بىر-بىرىنى بېسىپ چۈشۈش ئارقىلىق ئەمىنلىككە ئېرىشىش خىيالىدىن بارلىققا كەلگەن قورال ئىشلەپچىقىرىش مۇسابىقىسى ئىدى. ئانىڭكىدىن بۇ نوچى قورالنى ئىشلەپ، ئۇنىڭكىدىن بۇ نوچىسىنى ئىشلەپ، ئاندىن ئۆزىنى خاتىرجەم قىلىش ئۈچۈن. بىر-بىرىدىن، سايىسىدىن ھۈركىگەن پەدىدە بىر-بىرىدىن ھۈركۈپ. ھېچكىمنىڭ ھېچكىمدىن قالغۇسى كەلمەيتتى. قارشى تەرەپنىڭ تېخىمۇ ئىلغار قورالغا ئىگە بولۇشىنى ئۆزى ئۈچۈن تەھدىت دەپ قارىغاچقا، ئۇنىڭدىنمۇ ئىلغار قورال ياساپ چىقىش ئۈچۈن مىلياردلاپ پۇل خەجلەشكە باشلايتتى. بۇ مۇسابىقىدە سوۋېت ئىتتىپاقى بەكمۇ ھالسىراپ كەتكەن بولۇپ، سوۋېت لىدېرلىرىدا سەزگۈرلۈكى ئېشىپ كېتىش ئومۇمىي ئىدى. پسىخىك كېسەللىك بۇ سەزگۈرلۈك ئېشىپ كېتىش دېگەن. يېڭىلگەنلىك ھېسسى، ئارقىدا قالغانلىق ھېسسى ئۇلارنى تېخىمۇ كۆپ پۇلنى قورال-ياراغ تەتقىقاتى ۋە ئىشلەپچىقىرىشىغا ئاجرىتىشقا قىستايتتى. مانا شۇ ئەھۋالدا رېيگان دەۋرىدىكى ئامېرىكا بىردىنلا يۇلتۇز ئۇرۇشى پروژىسىنى ئوتتۇرىغا چىقاردى. قىپقىزىل بىر يالغان. يۇلتۇز ئۇرۇشى ئەمەلىيەتتە لاپ ئىدى، ئەمما بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ ئاخىرقى مادارىنى قۇرۇتتى. ئىقتىسادى يىمىرىلدى. بۇ يالغان ئۇچۇردا دېيىلىشىچە، ئامېرىكا ئىلغار لازېر تېخنىكىسى بىلەن ھاسىل قىلغان بىر ئېلېكترونلۇق قالقان ئارقىلىق سوۋېت ئىتتىپاقىنىڭ باشقۇرۇلىدىغان بومبىلىرى ئاتموسفېراغا كىرمەي تۇرۇپلا يوق قىلىۋېتەلەيتتى. كاددافىغا يارىتىلغان خىيالىي دۈشمەنلەر. 1986-يىلى رېيگان ھۆكۈمىتى مۇئەممەر كاززافىغا قارىتىلغان ساختا ئۇچۇر پروژىسى ئېلىپ بارغانلىقى ھەققىدە بىر خەۋەر ئوتتۇرىغا چىقتى. ھۆكۈمەتنىڭ مەقسىتى بىر زامانلار سوۋېت ئىتتىپاقىنىڭ ئىتتىپاقدىشى بولغان كاززافىنى كۆپ تەرەپلىك بىر تەھدىت ئاستىدا ئىكەنلىكىگە ئىشەندۈرۈش ئىدى. مىللىي ئامانلىق مەسلىھەتچىسى جون پويندېكستېر جۇمھۇر رەئىسى رېيگانغا ئەۋەتكەن بىر ئۇچۇر نوتىدا بىر يۈرۈش ساختا ئۇچۇر تېخنىكىلىرى بىلەن كاددافىنى لىۋىيە ئىچىدە ئۇنى نىشان قىلغان بۈيۈك بىر مۇخالىپ ھەرىكەتنىڭ ئۆسۈپ يېتىلىۋاتقانلىقىغا، يېقىن مەسلىھەتچىلىرىنىڭمۇ ئەسلىدە خائىن ئىكەنلىكىگە ۋە ئامېرىكىنىڭ يېقىن زاماندا ھەربىي ھەرىكەت ئېلىپ بارىدىغانلىقىغا ئىشەندۈرىدىغانلىقىنى يازغان ئىدى. ئەمما پىلان يولغا قويۇلماي تۇرۇپ ئاشكارىلىنىپ كەتكەچكە ئاقماي قالدى. كGBنىڭ ئەيدىز بومبىسى. كGB 1980-يىللارنىڭ ئوتتۇرىسىدىن باشلاپ پۈتۈن دۇنياغا ئەيدىز كېسىلى ھەققىدە يالغان خەۋەر تارقىتىپ، ئامېرىكىنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرمەكچى بولغان ئىدى. بۇ خەۋەر كGB تەرىپىدىن پىلانلانغان بولۇشىغا قارىماي، دەسلەپكى چىقىش نۇقتىسى ھىندىستاندا نەشر قىلىنىدىغان ۋەتەنپەرۋەر ناملىق گېزىتتىن باشلاندى. قاراڭلار، ئۆزىنىڭ گېزىتىدە باسسا نېمە بولدى؟ خەق ئىشەنمەيدۇ ئۇنىڭغا. ھە، بۇ بىز قارىلاش ئۈچۈن يالغان بۇ گەپ دەپ. گېزىتنىڭ يازغىنىغا قارىغاندا، ئەيدىز ۋىرۇسى مارىلەند شتاتىدىكى فورت دېنرىك ھەربىي بازىسىدا تەجرىبە قىلىنىپ بارلىققا كەلتۈرۈلگەن ئىدى. ئارقىدىنلا بۇ خەۋەرنى ۋارشاۋا شەرتنامىسى دۆلەتلىرىدىكى گېزىتلەر ئارقىمۇئارقىدىن يېيىشقا باشلىدى. ئۇنىڭ ئارقىسىدىنلا ئۈچىنچى دۇنيا ئەللىرىگە يېيىلدى. تاكى 92-يىلغا قەدەر بۇنىڭ سىرى ئېچىلمىغان ئىدى. 92-يىلى يېۋگېنىي پرىماكوۋ، سابىق كGB باشلىقى، بۇ ئەيدىز خەۋىرىنى كGBنىڭ مەھسۇلاتى ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشى بىلەن ھەقىقەت مەلۇم بولغان ئىدى. بالا مافىيەسى. كGB تارقاتقان يالغان خەۋەرنىڭ بىرى، ئامېرىكا ئىستىخباراتىنىڭ لاتىن ئامېرىكىسىدىن بالىلارنى ئوغرىلاپ، ئىچ ئەزالىرىنى ساتىدىغانلىقى ھەققىدە بولغان ئىدى. قارىلاش. بۇ خەۋەرگە ئىشەنگەن لاتىنلار ئامېرىكىلىق زىيارەتچىلەرگە ھۇجۇم قىلىدىغان ۋەقەلەر كۆرۈلدى. ساياھەتچىلەرگە. ئامېرىكىلىقلار بولسا يامان كۆرەتتى. ھەتتا دۇنيا بويىچىمۇ كۈچلۈك قارشىلىقلارغا سەۋەب بولدى. بۇلاردىن بىرى ياۋروپا كومىتېتى، ھەتتا ياۋروپا كومىتېتى ئىشىنىۋاتقان گەپنىڭ، ئوتتۇرا ئامېرىكىدىكى بالا تىجارىتىگە قارشى بىر قارارمۇ ماقۇللىدى. بۇ ئېتىبارسىزلاشتۇرۇش ياكى ئابرۇيسىزلاندۇرۇش ئۈچۈن قىلىنىۋاتقان ئوپېراتسىيەلەر ئىدى. ئامېرىكىدا ئىرقچىلىقنى كۈشكۈرتۈش. ئامېرىكىدا زامان-زامان ئەۋجىگە چىقىدىغان ئىرقچىلىق جېدەللىرىمۇ ئۆز-ئۆزىدىن بولىدىغان ئىشلار ئەمەس. ئۆتمۈشتە كوممۇنىست سىستېمىلەردىكى مىللىي زىددىيەتنى يېپىش ئۈچۈن ئامېرىكىدىكى تەڭسىزلىك ھېكايىلىرى قورقۇنچلۇق شەكىللەردە خەلققە سۇنۇپ تۇرۇلاتتى. بۇنىڭ بىلەن كوممۇنىست سىستېمىلەردىكى بېقىندى مىللەتلەردە رېئال ھاياتنىڭ بارىغا شۈكۈر دېيىش كەيپىياتى يارىتىش، ھېلىمۇ ياخشى ئامېرىكىدەك ئىرقچى بىر دۆلەتتە بولۇپ قالمىغىنىغا خوش بولۇش تۇيغۇسىغا چۆمۈلدۈرۈش كۆزلەنگەندىن باشقا، غەرب جەمئىيىتىدە كۆچمەن مىللەتلەرنى ھاكىمىيەتكە قارشى كۈشكۈرتۈپ، ئىسيان چىقىرىش مەقسەت قىلىناتتى. تۈركىيەدە ئامېرىكا دۈشمەنلىكى. زامان-زامان تۈركىيەدە باش كۆتۈرۈپ تۇرىدىغان ئامېرىكا دۈشمەنلىكىمۇ بىر تۈرلۈك ئىستىخبارات ئويۇنىدۇر. ئۆتمۈشتە كGB تۈركىيەدە ئامېرىكا دۈشمەنلىكىنى كۆرۈكلەش ئۈچۈن دائىم دېگۈدەك يېڭى-يېڭى ئويۇنلارنى بازارغا سېلىپ تۇراتتى. ئامېرىكىنىڭ تۈركىيەدىكى سۇيىقەستلىك ھەرىكەتلىرىگە ئالاقىدار ھۆججەتلەر. بۇنداق ھۆججەتلەر مەلۇم شەخس ياكى مەلۇم مەتبۇئات ئارقىلىق جامائەتكە ئاشكارىلىناتتى. بۇنىڭدىكى ئاشكارىلاش ئۇسۇلىمۇ ئەنئەنىۋى ئۇسۇل بولۇپ، ئاشكارىلىغۇچى گويا بۇ ھۆججەتلەرنى تاسادىپىي قولغا چۈشۈرگەن ياكى يىللاردىن بېرى مۇشۇ كوچىدا جاپا چېكىپ، ئاخىرى ئېنىقلاپ چىققان قەھرىمان ئىزدەنگۈچى بولۇپ كۆرۈنەتتى. ئەمەلىيەتتە بۇلار سېتىۋېلىنغان كىشىلەر بولۇپ، پۇل ئۈچۈن بۇ پىتنىنى يېيىش ۋەزىپىسىنى ئۈستىگە ئالاتتى. ھۆججەتلەرنىڭ راست-يالغىنىنى ئايرىش خەلقنىڭ ئىشى ئەمەس-دە. دېدۇققۇ ئۆتكەندىكى ھۆكۈمەتنىڭ سۆھبەت پروگراممىسىدا. ئامما پسىخولوگىيىسىدە كۆرسىتىلگىنىدەك، خەلق ھۇرراچى. ھۇرراغا ئەگىشىدۇ. خەلق ئاش بىر نەرسىنىڭ توغرا خاتاسىنى، بۇنىڭ دەلىلى بارمۇ يوقمۇ، ئاشۇ ئىزدىنەمدۇ؟ ھېچ كارى يوق. ئوتتۇرىغا بىر نەرسىنى ئاتتىڭمۇ، بولدى شۇ. بۇ پسىخولوگىيەدىكى كور بۇلۇڭ، قاراڭغۇ نۇقتا. بىر بوشلۇق، بىر ئاجىزلىقىمىز ئىنساننىڭ. خەلق ھۇرراچى بولۇش سۈپىتى كوچىلارغا تېشىپ، كۆزلەنگەن يۆنىلىشتە ھەرىكەت قىلدۇرۇلاتتى. ئەمدى ئۆزىمىزنىڭ ئەمەلىيەتلىرىمىزدە بەزى ئۆرنەكلەر. سۈرگۈندە ھۆكۈمەت ھەققىدە تۈگىمەس تالاشلارنىڭ مەنبەسى بولۇۋاتقان يالغان خەۋەر مىساللىرى، دېيىلىۋاتقان ساختا ھۆكۈمەتلەرنىڭ قۇرۇلۇشى، بىرەر يىغىنى، بىرەر باياناتىنىڭ ئوتتۇرىدا كۆرۈنۈپ قويۇپلا يوقىلىشى مانا شۇ يالغان خەۋەر جۈملىسىدىن بولۇپ، قۇلاقلار ۋاسىتىسى بىلەن بۇ ئۇنتۇلۇپ كېتىلىشى كېرەك بولغان يىلدا ياكى نەچچە يىلدا بىر قېتىم بولىدىغان كۆرۈنۈش ئۇنتۇلدۇرۇلماستىن دائىما يېڭىلىنىپ، ئۆزىنىڭ جانلىقلىقىنى داۋام قىلدۇرۇلىدۇ. بۇ نۇقتا ئىستىخباراتتا ئىككى تۈردە تىلغا ئېلىنىشى مۇمكىن. بىرى يالغان خەۋەر تۈرىدە بولسا، يەنە بىرى ئابرۇيسىزلاندۇرۇش ئوپېراتسىيىلىرى ياكى تۆھمەت، پىتنە-پاساتلىرى تۈرىدە كۆرۈلىدىغان ئەھۋالدۇر. بۇ ئابرۇيسىزلاندۇرۇش مەسىلىسى ئىستىخباراتتا بىر ئالاھىدە تۈر. بۇنى ئەمدى سىلەر ۋەتەندە ئاڭلىغان، ئۇققان بەزى خەۋەرلەرگە سېلىشتۇرۇپ قايتا تەھلىل قىلساڭلار ھەيران قالىسىلەر. يالغان خەۋەرلەرنىڭ ھاياتى جامائەتنىڭ پادا بولۇش ئالاھىدىلىكىگە تايىنىدۇ. يەنى ئىنسان پسىخىكىسىدىكى كور بۇلۇڭغا. چۈنكى جامائەت ئومۇمىي ئېقىمغا ئەگىشىش خاھىشى كۈچلۈك. شەخس سۈپىتىدە تەپەككۇر قىلىش بولمايدىغان ئىستىخبارات تارماقلىرى ئۈچۈن ئالتۇن ئاچقۇچتۇر بۇ. شۇڭا خەۋەر قانچىلىك رەزىل، قانچىلىك بىلىنەرلىك يالغان بولۇشىغا قارىماي، يەنىلا بىر مۇنچە ئادەملەرنى ئىشەندۈرۈشكە قادىر بولىدۇ. مەسىلەن، بۇ قېتىم تۈركىيەدە سېيىت تارانچى باشچىلىقىدا ئوينالغان سۈرگۈندە ھۆكۈمەت قۇرۇش ئويۇنىنى كۆزەتسەكلا، بۇ مەسىلە پۈتۈن يالىڭاچلىقى بىلەن بىلىنىدۇ. ئىشنىڭ نەقەدەر شەرمەندىلەرچە ئىكەنلىكى مانا مەن دەپ تۇرسىمۇ، باشقا ۋەزىپىلىك قۇلاقلار گويا بۇنىڭغا ئىشەنگەن قىياپەتتە كۆرۈنۈپ، ئويۇننى قىزىتىپ، جامائەتنىڭ كاللىسىدىكى ھۆكۈمەت ئوبرازى ھەققىدە شەكىللىنىپ، كىلاسسىكلىشىپ قالغان ناچارلىق مىسالىنى يېڭىلىدى. ئويۇن ئوينىغۇچىلار، مەسىلەن، سېيىت تارانچى، بۇنداق بىر رەزىللىكنىڭ قانچىلىك تۇتىدىغانلىقىنى بىلمەيدىغان يەردە ئەمەس. ھۆكۈمەت بولۇپ پۇت تىرەپ تۇرىدىغان نىيىتى ئەسلىدىلا يوق. چۈنكى بۇنداق كاپاسىتېسىنىڭ يوقلۇقى ئۆزىگە ئايان. شۇڭا بۇنى ئۆزلىرىنى ھۆكۈمەت دەپ كۆرسىتىش ئۈچۈن ئەمەس، بەلكى خەلق رايىدا ھۆكۈمەتنى ئابرۇيسىزلاندۇرۇش نىشانىغا يېتىشنىلا كۆزلەپ قىلىنغان بىر دۈشمەنلىك خالاس. ئەسلىدە بىز ئوتتۇرىغا چىققان ئاتالمىش مىنىستىرلاردىكى ساۋات، ساپا مەسىلىسىنى قويۇپ تۇرۇپلا، سېيىت تارانچىنىڭ كىملىكىگە دىققەت قىلساقلا، ھەممە ئىش بەش قولدەك ئېنىق. غۇلجىدا تېرە زاۋۇتى بولغان بىر شەخسنىڭ چەت ئەلدە ئىنقىلاب باشچىسى بولۇپ يۈرۈشى مۇمكىن ئەمەسلىكى. ئىستىخباراتتىكى قۇلاق يېتىشتۈرۈشتە قوللىنىدىغان تەبىئىي بىر ئاجىزلىق. قۇيرۇقى تۇتقۇزۇقلۇق تەييار ئولجا ياكى شانتاژ ئۈچۈن تەييار دەسمايە. مۇشۇنداق بىر ئادەمگە ئىستىخبارات ساۋاتى بولمىغان بىزدەك بىر خەلقلام ئىشىنىدۇ. ساددامنىڭ دۇنيا مۇھىتىنى بۇلغىشى. يەنە بىر يالغان خەۋەر. ساددامنى ئاغدۇرۇش قارار قىلىنغاندىن كېيىن، مەتبۇئاتلار ساددامنىڭ ئەسكىلىكىنى يېيىش ئۈچۈن ئىشقا كىرىشكەن ئىدى. ئۇنىڭ زالىملىقى، دىكتاتورلۇقى، بۇلارنىڭ ھەممىسى ئىراق خەلقىگە قارىتىلغان بولغاچقا، دۇنيا خەلقىنىڭ بەك كارى بولماي قېلىش ئېھتىمال ئىدى. شۇڭا ساددامنىڭ يامانلىقىدىن پارس قولتۇقىغا قويۇۋېتىلگەن خام نېفىت تۈپەيلىدىن، ئۇ يەردە ئۆلگەن سانسىزلىغان سۇ قۇشلىرى ۋە باشقا سۇ جانىۋارلىرىنىڭ ئۆلۈكى رەسىملەر، ۋىدېئولار ئارقىلىق تارقىتىلدى. بۇ شۇ بەسرە قولتۇقىدا تارتىلغان رەسىم ۋە تارتىلغان ۋىدېئوما؟ ھېچ ئەمەس. باشقا يەردىن تارتىپ ئەكېلىپ، ئۇنى ئاشەدە تارتىلدى قىلىپ تارقىتىلىۋاتقان گەپ. چۈنكى ئامېرىكا ياكى دېموكراتىيەگە ھۆددىگەر غەرب مانا مۇشۇنداق بىر يامان ئادەمنى يوقاتماقچى ئىدى دېيىلسە، بۇنىڭ بىلەن خەلقئارا جامائەت پىكرى يۆنلەندۈرۈلدى دېگەن گەپ. ۋە ئۇيغۇن مەنىۋى ئاتموسفېرا بارلىققا كەلتۈرۈلدى دېگەن گەپ. بۇنىڭدىن باشقىمۇ، ھەرقانداق بىر بايلىقى بار دۆلەت غەربنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن بولمىسا، يەنى غەربنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن كەلمەيدىغان بىر سىياسەت يۈرگۈزۈشكە چاچ تاراپ قالسا، ئۇ يەردە بىر سىياسىي ئۆزگىرىش ھازىرلىنىشقا باشلىنىدىغانلىقى سىر ئەمەس. ئاۋۋال خۇددى سادامنى سېسىتقان پەدىدە دۆلەت باشلىقى سېسىتىلىدۇ. ئۇنىڭ زالىملىقىغا، خىيانەتچىلىكىگە ئۆزىنىڭ خەلقى ئىشەندۈرۈلىدۇ. ئاندىن دۇنيا جامائىتىگىمۇ بىر مۇنچە ئۇچۇرلار سۇنۇلىدۇ. ئارقىدىن بۇ سىياسىي ئۆزگىرىش يۈز بېرىدۇ. مانا بۇلار بۈگۈنكى دۇنيادا بولۇپ تۇرىدىغان يالغان خەۋەر تارقىتىش فورمىسى، يالغان خەۋەرنىڭ مەقسىتى. بۇ تېمىدا كەلگۈسىدە يەنە ئانچە-مۇنچە يېڭىلىقلارنى ئورتاقلىشىشىمىز مۇمكىن. بەزى ئالاھىدە مىساللار ئۇچراپ قالسا. مەسىلەن، ھۆكۈمەتلەرنىڭ ئۆز پۇقرالىرىنى قانداق كولدۇرلىتىدىغانلىقى مەۋزۇلىرىدا بەزى مىساللار ئۇچراپ قالسا. يەنە دېيىشىمىز، ھازىرچە مۇشۇ يېتەر. ھەممىڭلارغا ئاللادىن ئامان-ئېسەنلىك ۋە مۇۋەپپەقىيەت تىلەيمەن. خەير خوش، ئاللاغا ئامانەت.